السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ پاکستان دا کم از کم 1، 1.5 کلومیٹر سفر کرݨ دے بعد میں اتھاں کھیر گھنݨ آ ڳیا۔ کتنے کی ہے؟ 10 کی ہے؟ اوکے۔ اے میں 10 درہم دا کھیر گھن گھدم۔ جان ہے تے جہان ہے، کمندے ودوں تے اپݨے آپ تے تھوڑا بہت لوں وی سہی، میرا حق بݨدے۔ اور ویسے وی میں الحمدللہ فل انجوائے وی کریندا، الحمدللہ اللہ پاک رزق وی بے شمار ݙیندا پئے، ٹھیک ہے۔ ہر حال دے وچ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ اے خالص کھیر ہے، خالص، خالص، ٹھیک ہے نا، منجھی دا۔ اتھاں اے ایویں سمجھو بھاݨا سرائیکی وچ اساں آہدے ہیں۔ اتھاں ٻہوں ساریاں ڳویں ہن، منجھی ہن، ٹھیک ہے، ایویں سمجھو ٻہوں وݙا ہنبھا ہے، ٹھیک ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اے خالص دودھ کھڑو، تہاکوں میں اے شاپر چوں کڈھ تے ݙکھالاں، خالص دودھ۔ اے ݙیکھو، اے ݙیہدے پئے وے، خالص دودھ۔ خالص دودھ پیوو، جان بݨاؤ، چساں چو، انجوائے کرو، ٹھیک ہے۔ تساں وی اللہ دے بندے، اگر تساں کمندے ودے وے، تھوڑا بہت اپݨے آپ تے لازم، لازم، لازم خرچ کرو، کیونکہ جان ہے تے جہان ہے۔ اوکے، اللہ حافظ۔